هاء هاء. صدقي وڃان سمورن دوستن ڀائرن ڀينرن ربڙين تان الله پاڪ ڪري سڏي خوش هجو آباد هجو سرها هجو وسندن ۾ هجو موئي جا. هاء هاء هاء. سياري جي رات ۽ سهڻي آواز سان سهڻا ٻول سائين توهان سمورن لاء. هاء هاء. علي ڏنو چانڊيو صاحب مهرباني ڀاء علي ڏنا خوش رهيو خير چاڪ چڱا ڀلا. سمورن دوستن کي سائين welcome. واه راڳ به روح جي غذا اٿو سائين ڪيلاش ۽ خميسا مري خميسو مري به آهي سائين مهرباني ڀلي ڪري آيو. سرتيون سڀئي مان سڃاڻان سڃاڻان. خميس صاحب وعليڪم سلام علي ڏنو چانڊيو صاحب چئي ٿو نائيس مهرباني علي ڏنا ۽ عبدالقدوس چانڊيو مهرباني ۽ ذوالفقار منگي وعليڪم سلام. ها نالي ڀائي عقيل اسلم به آهي مهرباني سلام عقيل بابا جاني مهرباني ۽ مختيار ها مختيار لانڊر صاحب آهي مهرباني مختيار لانڊر صاحب عقيل ڀائي ڪهڙا حال آهن خوش آهيو سمورن دوستن کي ڀائرن ڀينرن ابڙين کي خوش آمديد الله پاڪ آباد رکي. اوئي اوئي صدقي صدقي ڳوٺ حسين ها سائين پنو عاقل کان به دوستن سائين مهرباني ذوالفقار منگي الله پاڪ توهان کي خوش رکي ۽ رشيد رستماڻي صاحب آهي سائين مهرباني عقيل فهيم به آهي ۽ مير ذوالفقار علي ڪلوڙ ڳوٺ حسين ڪلهوڙو ڪلوڙ کان مهرباني سائين مير صاحب مهرباني الله خوش رکي ڪلوڙ صاحب خوش هيو خير هاء هاء. هاء هاء الله سائين سمورن دوستن کي خوش رکي ۽ هي محبتن جو ها سائين محبتن جو ميلاپ الله سائين ڪامياب رکي رب العالمين. مٿن ڪمار سائين مٿن ڪمار سائين نمستي سائين داد سائين بسم الله ۽ صدقي وڃان الله پاڪ ڪري خوش هجو ڪلنگي واري جي دعائن ۾ هجو الله پاڪ توهان کي آباد رکي مهرباني توهان محبوبن جون سنتوش ڪمار پنوار ها. گوهر شاهه جي ايندا نٿيون نال ڏيندا گوهر شاهه جي ايندا. آهي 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 سائين گوهر شاهه سائين اڙي سيد مان غلام توهان جي محبتن جو اسد شر صاحب به آهي مهرباني. اصل اصل يار انهي ڏينهن ڪچهري واهه جي ٿي اڪبر وارن وٽ وري ڪا اهڙي گڏجاڻي ٿي پئي ته ٽهڪ هجن سائين وعليڪم سلام اسد سائين بهترين صحافي بهترين قلمڪار الله خوش رکي سدائين حق ۽ سچ جي ڳالهه ڪندڙ سنڌڙيء کان سائين اسد شر ۽ بلوچ صاحب به گڏ آهي سائين مهرباني سعوديه کان سائين مهرباني اسد مهرباني مولا سلامت رکي دوست محمد سائين وعليڪم سلام اسد سائين صدقي. ۽ ها سائين عقيل ڀائي مهرباني اسد واه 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 سائين سٺي سر گر آواز سان سٺي شاعري سان سڪندر ڪولاچي سائين بسم الله صدقي وڃان ها سائين توهان جي نالي سائين هي هي توهان جي نانء ڪبو گيت سائين ها بلڪل واه. اجل جي ته ايجاز. هاء سائين اعجاز واه. زر زر نه پائي ٿا. هاء هاء اڇا سائين توهان جي پسند جو اچي ويو جو سائين ها ڪيلاش ڪمار سائين. ظاهر نه ٿي. مولا پاڪ توهان کي خوش رکي. سڪندر ڪولاچي صاحب سائين ايڊوڪيٽ سڪندر اسان جو پيارو ڀاء، رب العالمين ڪري آباد هجو، سرها هجو، وسندن ۾ هجو، محبتن ۾ هجو، پيار ۾ هجو. ها سائين سڪندر صاحب جو تو سدا خوش هجو. مهرباني سائين، لک ٿورا. سوامي به آهي، نمسڪار سائين جي، وعليڪم سلام. ۽ عابد حسين سائين مهرباني، سدا سلامت هجو. الله سائين توهان سمورن دوستن کي، ڀائرن ڀينرن امڙين کي آباد رکي ۽ جيڪي جيڪي جڙيل آهيو هن سنڌ توڙي هند پوري جهان ۾ محبت ڪندڙ جيڪي آهيو سدائين آباد سرها هجو. سائين سائين سدائين ڪريم ٿي سنڌ سڪار، سائين سدائين ڪريم ٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري. هاء هاء. ڪاش ڪيلاش ڪمار سائين مهرباني، ڪيلاش سائين محبت، مولا سلامت رکي، رب ڪريم ڪري آباد. هاء هاء. ۽ زبير وساڻ صاحب اسد چئي ٿو واه واه ڏاڏا سائين، مهربانيون اسد سائين توهان جي ناء. ها سائين، ڇو ته ذوق رکو ٿا توهان موسيقي جو ۽ سمجهو به ٿا، اها ڳالهه آهي. فقير معشوق علي اڄڻ صاحب به آهي، الله جا احسان فقير صاحب، مولا سلامت رکي، رب العالمين ڪري آباد هجو. سمي آهي کپري کان سائين مهرباني، وعليڪم سلام سمي بھائي، ڪيسي هين؟ خير خيريت آفريت. اويس بھائي به هي مهرباني، ۽ سنگراسي انور به آهي مهرباني، وعليڪم سلام سنگراسي انور ۽ افضل مڱريو صاحب مهرباني، ۽ سنگراسي انور ۽ ٻيا کوڙ سارا. اويس بھائي مهرباني، ۽ پرديپ ڪمار جي جي، پرديپ سائين، پرديپ سائين مهرباني، سگراسي انور سائين سلامت هجو. آء آء الله سائين تهان سمورن جو خير ڪري. شاهه نواز ڀا مهرباني، مولا پاڪ تهان جي گهر وارن کي، تهان جي پاڙي وارن کي، مٽن مائٽن عزيزن کي، اسان جهڙي ڀائرن دوستن کي سدائين آباد رکي، هن سموري سونهاري سنڌ کي آباد رکي، هي محبت ڪندڙن کي رب ڪريم آباد رکي. سائين فقير محمد سائين مهرباني، فقير محمد بخش مهر صاحب صدقي وڃان پيرن تي هٿ بابا سائين، وعليڪم سلام. محبتون سائين محبتون، رب رسول ڪري خوش هجو، ڪلنگي وارن جي دعائون ۾ هجو سائين، مهربانيون آهن توهان جون سر، ياد ڪيو منهنجو مولا ڪندو خوش هوندو سائين، ۽ گهراڻي سموري گهراڻي کي رب ڪريم خوش رکي سائين، مالڪ محبوب الله پاڪ توهان کي هميشه آباد رکي سائين. ۽ فقير معشوق علي اڄڻ صاحب آهي چي ٿو آمين ڏاڏا سائين، توهان سمورن ڀائرن جون مهربانيون جيڪي آه. واه واه زين جان هلي فوٽو سائين مهرباني بابا جاني، الله پاڪ توهان کي، توهان جي گهر وارن کي، دوستن مٽن مائٽن عزيزن کي سدائين آباد رکي، موجن ۾ هجو، برڪتن ۾ هجو، خوش هجو. واه. هاء هاء صدقي وڃان سائين. غلام مصطفيٰ مڱريو سائين مهرباني، الله خوش رکيو. غلام مصطفيٰ ڀاء سلام، اسان جي سٿ جو ساٿي شاهنواز سائين مهرباني، بسم الله صدقي وڃان. ۽ غلام مصطفيٰ ڀاء خوش هيو، چاڪ چڱا ڀلا. ۽ زين جان سائين لو يو ٽو، لو يو ٽو زين جان هاليپوٽو صاحب مهرباني بابا جاني، الله پاڪ توهان کي خوش رکي رب العالمين. وفا وحيد مهر صدقي وفا سائين، آئون نوڪر سائين وفا صاحب خوش هيو خير. ۽ مصطفيٰ سائين مهرباني، ۽ سموري دوستن کي، ڀائرن ڀينرن ابڙين کي سدائين رب العالمين خوش رکي، سلام قبول پئجي. واه ها، ٽريڪٽر ٽرالين وارن هينئر دوستن کي ڏٺم ته واقعي اهو ٽرالين جي به پويان بتيون لڳيون پيون، اهو بهتر عمل آهي سائين، ڪجهه فرق پيو آهي سائين. ها سائين، مون اهو چيو ته جيڪي ٽراليون ڪمند جون ڀريل هونديون آهن ته ان جي پويان. بلب نه هوندو آهي، بلب هجڻ کپي ڀلا، نه تڏهن به چمڪيليون پٽيون ضرور هجن ته جيئن اڳلي کي خبر پئي. سامهون لائيٽ لڳي ٿي نه ته پوء سائين اڳلي کي خبر نه ٿي پوي ته پريان ڪهڙي گاڏي اچي پئي، سو ضروري آهي اهو. مولا خوش رکيو رب العالمين. غلام سرور جان بروهي غلام سرور جان وعليڪم سلام الله خوش رکيو رب العالمين ڪري آباد هجو. ها سائين ڪجهه دوست هئا بيهي رهيا منهنجو ڏسان بيهن ٿا وڃن ٿا خبر ته پئي سائين وفا سائين مهرباني. ها سائين بلڪل وفا سائين مهرباني وحيد مهر صاحب خوش هيو چاڪ چڱا ڀلا الله پاڪ توهان کي آباد رکي سرهو رکي وسندن ۾ هجو محبتن ۾ هجو وفا سائين ۽ شهمير علي سائين شهمير سائين مهرباني مولا پاڪ توهان کي سلامت رکي رب ڪريم ڪري خوش هجو آباد هجو شهمير سائين ۽ شهمير ڪنڀر پنهنجو پيارو دوست آ سائين الله سائين آباد رکي غلام مصطفيٰ سائين توهان جون محبتون ۽ مصطفيٰ لکي ٿو رب ڪريم ڪري خوش هجو سدائين موجن ۾ هجو آباد هجو برڪتن ۾ هجو مهربانيون سائين مصطفيٰ سائين مصطفيٰ مڱريو تمام پيارو دوست آ سائين ها لک ٿورا توهان جي محبتن جا الله پاڪ توهان کي آباد رکي. غلام مصطفيٰ سائين مهرباني. غلام فريد ڀاء مهرباني مولا سلامت رکي رب العالمين. مصطفيٰ سائين مهربانيون آهن توهان جون اڇي وير مهرباني جئپال ساگر سائين ڪهڙا حال آهن خوش آهيو ۽ پرديپ سائين مهربانيون مهربانيون کوڙ سارا دوست. سڀني دوستن جو خير هجي، مالڪ محبوب توهان کي سدائين آباد رکي. سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو، پيار ۾ هجو، محبتن ۾ هجو. ها سائين بلڪل موڪلايون ٿا تان سمورن دوستن کان ۽ اهي ملاقاتون هلنديون رهنديون. رب ڪريم ڪري خوش هجو، رب رسول ڪري آباد هجو. سائين سدائين ڪري مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪري. سدائين چهڪندا ٻهڪندا هجو، برڪتن ۾ هجو، محبتن ۾ هجو ۽ خوش هجو.